السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو، جتھاں رہو، خوش رہو، اللہ آباد رکھنے۔ سݨاؤ دوستو، کیویں طبیعت، صحت ٹھیک ہوسی؟ امید ہے سارے دوست مزے اچ ہوسن۔ الحمدللہ، اساں وی خیر خیریت نال ہیں۔ سݨاؤ، خیر نال ماہ رمضان وی ہے پیا۔ تے ماہ رمضان دا سݨاؤ کیویں گزردا پیا ہے؟ کہ الحمدللہ سارے دوست انشاءاللہ روزے وی رکھدے پئے ہوسن، کیونکہ دوستو جیڑھے نماز ہے او تاں ہر ویلے وی فرض ہے۔ نماز تاں او تاں میرا خیال ہے فرض ہے، ہر بندے تے فرض ہے جیڑھا کلمہ پڑھدا ہے۔ تے باقی روزے وی فرض ہن۔ انشاءاللہ میکوں امید ہے سارے دوست روزے وی رکھدے پئے ہوسن۔ تے دوستو، حالی ذرا ایویں ماہ رمضان دی وجہ توں ذرا چھٹیاں وی ہن پیاں۔ تے باقی سݨاؤ، ٹھیک ہیوے، سیٹ ہیوے؟ کوئی نویں ویڈیو کار نسی سٹ سڳدے پئے۔ تے باقی دوستو، ساݙے پاسے اڄ کل جیڑھا اے نیٹ ورک والا رولا چلیا کھڑے، تاں بالکل اساں، میرا خیال ہے، کہیں درخت تے چڑھ کے ویڈیو بݨاؤں یا اپلوڈ کروں، یا کہیں دیوار تے چڑھ کے ویڈیو اساں اپلوڈ کروں۔ نیٹ ورک the ٻہوں سارا رولا ہے، اساں کہیں دوست دے چینل دا وزٹ نسے کر سڳدے پئے۔ تے باقی انشاءاللہ جیلے کوئی نیٹ ورک ٹھیک تھیا، تمام دوستاں چینل دا وزٹ ہی کریسوں تے کمنٹ ہی کریسوں۔ تے تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ کہ تساں ساݙی ویڈیو کوں ݙیہدے وے، سݨدے وے، کمنٹ کریندے وے۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔